یار، اے کیا طریقہ ہے تیݙا؟ کیا مطلب؟ میری ٻیڑی چ پٹی توں لا گھدے۔ او جیندے ہتھ اچ آ ڳئی چیز ہوندی ہوندی اڄ لو ہݨ۔ او بھڄ، شکار آ ڳیا۔ اوئے اکھیں نہ پوڑ وے، تیکوں ݙیساں ݙو رس گلے۔ ادھے ݙیویں۔ ادھے نا منہ سوہݨا ہے تیݙا۔ جیندی محنت ہے اوہ کھاسی۔ ہیلو بھائی جان، اے ڈبہ کتھوں آئے؟ مٹھائی والی دکان توں آئے۔ بھائی جان، ساݙا وی ڈبہ ڈھٹھے، اے ڈبہ ساݙا تاں نہیں؟ او بھائی جان، تاں غلط فہمی تھیندی پئی ہے، تے میں ہݨے پیک کری آنا ٻالاں واسطے۔ اے اوہو ڈبہ ہے۔ گفٹ پیک لکھیا ہویا یار، ڈبہ تاں ساݙا ہے۔ او بھائی جان، غلط فہمی تھیندی پئی، تاں میں ہݨے پیک کرا دیاں یار، اساں کی بکھے ہیں۔ کیا ثبوت ہے تہاݙے کن ڈبہ تہاݙا ہے؟ او ثبوت کیا ہے؟ بندہ میرے کٹھے ہی، اساں کٹھے پارسل کرائے۔ اے کٹھے ہی تہاݙے؟ ہاں، بالکل۔ او کاکا، نال ایمان تے ݙسا، اے ڈبہ کیندا ہے؟ تہاکوں لدھے یا گھندے آندے پئے وے؟ ایجھے موقع تے ٻول ویندے۔ ڈیل۔ ادھے میکوں ݙیویں تاں میں ایمان ڳلینا۔ لکو۔ ہݨ تے رشوت گھنسیں۔ ݙے گھن اور مطلب ݙے ولو نہ کون۔ چلو آ ݙیساں، تیݙے ٻال کھاون، انہاں کوں نہ ݙیواں۔ میں جو آکھے تساں یقین نہیں کیتا، پچھ سڳدے ہو انہاں کنوں۔ ایسی کاکا، صحیح صحیح ݙسا، کیندا ڈبہ؟ او میاں، ساݙا ڈبہ ہے۔ کوٹ والی پل توں اساں ہݨ پیک کرا تے آندے پئے، 1.5 کلو مٹھائی دا ہے۔ 1000 روپے کلو لاتے سی۔ اچھا، تساں گھن آئے ہو نا مٹھائی ہے، تو پتہ تو اسی کیا ہے، کیا رس گلے ہن، برفی ہے، جامن ہن، کیا ہے؟ یار، چٹا تے جامن، اے رس گلے ہن وچ۔ اچھا۔ یہ ہے نا؟ ہاں، میرے خیال ہے جی۔ اچھا، میاں ڳالھ ہے کہ اگر ہوئے ایندے چوں چٹے تے رس گلے جو تساں آہدے پئے وے، تاں ڈبہ تہاݙا، ٹھیک ہے نا؟ اگر ہوئے ایندے وچ برفی، تاں ول ڈبہ ساݙا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کھولو ایکوں۔ ہݨے کھول گھندے یار۔ پیکنگ بڑی سخت ہے۔ اے ہݨ اسیں تہاکوں ݙکھیندے اساں۔ ایسے تساں پیک کروا تے آئے وے؟ او حاجی نمازی۔ نامراد کوں آہدا ریہاں بھئی میرا ایمان نہ ڳلوا۔ کھا۔ کھا رکھ، کھا۔ بھائی ادھے توں وی تاں گھنے آ۔ میرا ایمان ڳلوائی خوامخواہ دا۔ یعنی کہ ادھے ملے نا والی ایمان کہنا ڳلے ایویں۔ توبہ اللہ سیاں، اڄاں ساݙے پاکستان ترقی نہیں کریندا۔ او کتھوں ترقی کرے پاکستان؟ اے تاں ساݙے ایمان ہن۔ توبہ بھائی، توبہ۔ معافی، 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 معافی۔ اے کرو، پیک کر چا ونڄ گھر۔ نہ، چاتی ونڄو۔ پیک کرے، پیک کرے، چاتی ونڄو۔ کھاؤ میاں، کھاؤ تساں۔ یار، تساں پل توں گھندے آئے، چاتی ونڄو۔ او کیا نا، وزن ڈھیر نہ رکھو تو۔ او یار، میں چاتی ونڄو۔ کھاؤ میاں، کھاؤ، کھاؤ یار۔ معافی، معافی، توبہ، توبہ، معافی۔